ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغا ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2026-يىل 7-ئاينىڭ 27-كۈنى، ھەپتىگە دۈشەنبە، ۋەتەنداش. تۈنۈگۈن سۆزلىگەن ئىككى پارچە لېكسىيە ئالمىشىپ قاپتىكەن. شۇنى تۈزىتىپ، قايتا يېڭىسىنى يوللاپ قويدۇم، ۋەتەنداش. ھەر ئىككىسى بىر خىل ئەدەبىيات توغرىسىدا سۆزلىنىپ قاپتۇ. ھەر ئىككىلىسىنى ئاڭلىغىنىڭلار ئۈچۈن سىلەرگە كۆپتىن كۆپ رەھمەت، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى سىلەرگە باشلايدىغان لېكسىيەمىز يەنە ۋەزىيەت توغرىسىدا. ھايلىق ھازىرلا قويۇپ بەردىم تەيۋەنگە مۇناسىۋەتلىك. بۈگۈن يەنە تەيۋەنگە مۇناسىۋەتلىك بىر سۆزلىشىپ باقايلى. تۈنۈگۈن مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ئامېرىكا قوشما شتاتلىرى ئالدىغا تاشلاپ قويدى مەسىلىنى. تەيۋەن مەسىلىسىنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئالدىغا تاشلىدى. نېمىشقا سۆھبەتلىشىپ بۇ ئىشنى بىر تەرەپ قىلمايدۇ دەپ بىر ئانالىز تەھلىل قىلدۇق، ۋەتەنداش. مەسىلە ئىش دېگەن ئۇنداق ئوڭاي ئىش ئەمەس، ۋەتەندىشىم. نېمىشقا دېسىڭىز، ھازىر تەيۋەننىڭ 800 مىڭ كىشىلىك ئەسكىرىي قوشۇنى بار، ۋەتەنداش. يېقىندا تىك تاكتا سېلىشتۇرۇپ كۆرسەتكەندە شۇنداق كۆردۈمغۇ دەيمەن، خاتالاشمىسام. 800 مىڭ كىشىلىك ئەسكىرىي قوشۇنى بار. ئۈچ خىل ئارمىيە. ھاۋا ئارمىيە، دېڭىز ئارمىيەسى، قۇرۇقلۇق ئارمىيەسى. ئۇنىڭ ئۈستىگە ھازىر تەيۋەندە ھاكىمىيەت بېشىدا تۇرۇپ، يېقىندىن بېرى ھاكىمىيەتنى ئالماشتۇرۇش، يەنى پارتىيە، گۇرۇھلار سايلىمى ئارقىلىق ھاكىمىيەتنى ئالماشتۇرۇپ باشقۇرۇشقا ئۆتكەن دېموكراتىك تەيۋەننى قويۇپ تۇرغاندا، ئەسلىدە تەيۋەنگە جۇڭگودىن قېچىپ كېلىپ، تەيۋەندە ھاكىمىيەت يۈرگۈزۈپ كېلىۋاتقان گومىنداڭ، ئۇ 100 نەچچە يىللىق تارىخقا ئىگە بىر پارتىيە، ۋەتەنداش. ھازىر تەيۋەن بوغۇزىدىكى ئۆزگىرىش گەرچە خىتاينىڭ پايدىسىغا ئۆزگىرىپ تۇرۇۋاتقان بولسىمۇ، مەسىلەن دەيلى، سۆھبەتلەش، سۆھبەت قۇر، دىيالوگلاشقىن، ئەي ئىككى تەرەپ، دەپ تۇرغان ئەھۋال ئاستىدا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ شۇنىڭغا ماقۇل دېمەي، ھەدەپ تەيۋەن بوغۇزىدا تەھدىت پەيدا قىلىشى، راكېتا ئېتىشى، قامال قىلىمەن دېيىشى، مۇشۇلارنىڭ ھەممىسى ھېسابقا ئالغاندا تەيۋەندە دېگەندەك يۇقىرىقىدەك كۈچ بار، بىر پارتىيە بار، ۋەتەنداش. مەسىلەن، ئۇ ئارمىيەنىڭ ئىچىدە خىلمۇ خىل ھەربىي ئەمەلدارلار بولىدۇ. يا تەيۋەن جۇڭگونىڭ تەكلىپىگە قوشۇلىدۇ ياكى رەت قىلىدۇ. پارتىيەلەر بولىدۇ، ھاكىمىيەت سىرتىدا ۋە ئىچىدە قوشۇلىدۇ ۋە ياكى رەت قىلىدۇ. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا بەلكى جۇڭگو كومپارتىيەسى يەنە ئۈستىلەپ، ئۇلارنى جىم بول، تەيۋەنلىكلەر جىم بول، ما ئىشنى مانداق بىر تەرەپ قىلىمىز دېيىشتىن ئاۋۋال يەنە تەھدىت سېلىۋاتقان بولۇشى مۇمكىن، ۋەتەنداش. چۈنكى ئۇ بىر دۆلەت باشقۇرغان پارتىيە گومىنداڭ. شۇنداقلا قۇدرەتلىك ئارمىيەگە ئىگە گومىنداڭ ھازىرقى تەيۋەننىڭ پەن تېخنىكىسى، ھازىرقى تەيۋەننىڭ ئىقتىسادى، ھازىرقى تەيۋەننىڭ دۇنيا بىلەن بولغان ئىقتىسادىي ئالاقە مۇناسىۋەتلىرى ھەممىسىنى ھېسابقا ئالسىڭىز، ۋەتەنداش، بۇ ئىشلار ئەنە ئاشۇ تەرىقىدە يۈز بېرىدۇ-دە. ئاشۇنداق بولىدۇ-دە. بۈگۈن تەھلىل قىلىدىغىنىمىز مۇنداق. تۈنۈگۈن دېدۇق، تەيۋەننىڭ نۆۋەتتە يېڭى سايلانغان رەئىسى جېڭ لىۋېن بىر دۆلەتتە ئىككى خىل تۈزۈم ئەندىزىسى، جۇڭگوچە شەكىلنى رەت قىلىپ، ياۋروپا ئىتتىپاقىچە بىرلىشىدىغان ئىش بولسا، بىز مانا بىرلىشىشكە تەييار دېدى، دېدۇق، ۋەتەنداش. يەنە بۇنىڭدىن بۇرۇن، بۈگۈنكى يېتىپ كەلگەن خەۋەردە، 7-ئاينىڭ 3-كۈنى، ۋەتەندىشىم، تەيۋەندە 86 ياشلىق ۋاڭ جىنپىڭ، گومىنداڭ پارتىيەسىنىڭ ئەزاسى، 2000-يىللاردا تەيۋەندە پارتىيەلەر ئالمىشىپ تۇرۇپ دۆلەت باشقۇرۇش ئوتتۇرىغا چىققان يىللاردا، دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ پىرېزىدېنتى چېن شۈيبيەن پىرېزىدېنت بولۇپ سايلانغان يىللاردا، بۇ گومىنداڭنىڭ سالاپەتلىك، يەنى سالاھىيەتلىك ئەمەلدارى ۋاڭ جىنپىڭ شۇ ۋاقتىدا پارلامېنت باشلىقى، مەمۇرىي پالاتانىڭ باشلىقى بولغان ئىدى، ۋەتەنداش. مەمۇرىي پالاتانىڭ باشلىقى بولغان. بۈگۈن 86 ياشقا كىرىپتۇ. 7-ئاينىڭ 3-كۈنى نېمە دەپتۇ دەڭ. 备办 دىپلوماتىيە ئىشلىرى ياكى دىپلوماتىيە ھوقۇقىنى جۇڭگوغا تاپشۇرۇشقا تەييارلىق قىل. 备办 ئارمىيە ھوقۇقىنى ۋە ئارمىيەگە قوماندانلىق قىلىش ھوقۇقىنى ۋە پۈتۈن ئارمىيەنى، تەيۋەننىڭ ئارمىيەسىنى جۇڭگوغا تاپشۇرۇشقا تەييارلىق قىل. مۇشۇ ئىككى جۈملە سۆزنى ئېيتىپتۇ، ۋەتەنداش. ھازىر بۇ تەيۋەن جەمئىيىتىگە قانداق تەسىر كۆرسەتتى، مېنىڭ خەۋىرىم يوق. ھاكىمىيەت بېشىدىكى پارتىيە پىرېزىدېنتى لەي چىڭدېگە قانداق تەسىر كۆرسەتتى، بۇنىڭدىن تولۇق خەۋىرىمىز يوق. ۋاڭ جىنپىڭ نېمىگە ئاساسەن شۇنداق دېدى؟ ئېھتىمال، تەيۋەن بوغۇزىدىكى ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشىگە ياكى بۇ ۋەزىيەت ئۆزگىرىشىنىڭ كونكرېت تەلەپلىرى ۋە كونكرېت مەقسەتلىرىگە ئاساسەن ۋاڭ جىنپىڭ شۇنداق دېدى دەپ ھۆكۈم قىلساق بولىدۇ، ۋەتەنداش. چۈنكى ئۇ مەمۇرىي پالاتادا ئىشلىگەن تەيۋەندىكى داڭلىق گومىنداڭ سىياسىيونلىرىنىڭ بىرى بولۇپ ھېسابلانغان ئادەم. ئەمدىلىكتە يەنە قوشىمىز، ھازىر دېدۇق، تەيۋەننىڭ رەئىسى جېڭ لىۋېن، بىز ياۋروپا ئىتتىپاقى بويىچە بىرلىشىمىز دېدۇق. مۇشۇنى قوبۇل قىلساڭ، جۇڭگو كومپارتىيەسى مانا، بۇنى قوبۇل قىلمىساڭ، ئانا. ئېنىڭدىن كېيىن ئارىلىقتا سىلەرگە نېمە دېدۇق؟ ھازىر گومىنداڭ پارتىيەسى خىتايپەرەس، يەنى كوممۇنىست خىتايپەرەس بولۇپ بىر تەرەپكە، ئامېرىكاپەرەس بولۇپ بىر تەرەپكە ئايرىلدى پارتىيە ئىچىدە. پارتىيەنىڭ ئىچكى قىسمىدا دېدۇق، كۆز قاراشلار، سىياسەتلەر تۈپەيلى، ۋەتەنداش. مۇشۇنداق دېدۇق. مۇشۇ ئىككى كۈندىن بېرى يەنە تەيۋەن، تەيۋەن، تەيۋەن. ئوبزورچىلاردىن مىڭ جۈجىڭ، خۇاشى تېلېۋىزىيەسى، شۈنۋېيتۇڭ، ھېلىقى خانىم ئوبزورچى، چۈيى ئوبزورچى، يەنە مۇشۇنداق ئادەملەر كەينى-كەينىدىن، كەينى-كەينىدىن تەيۋەن توغرىسىدا سۆزلەشكە باشلىدى، ۋەتەنداش. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ئىش تەيۋەنگە مەركەزلەشتى. 9-ئاينىڭ 24-كۈنى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرىغا كېلىدىغانلىقى مۇقىملاشتى. يېقىندا پىرېزىدېنت دونالد ترامپ يەنە ئېغىزغا ئېلىپ، شى جىنپىڭ كېلىدۇ، زىيارەتكە كېلىدۇ دېگەننى ئېيتىپتۇ، ۋەتەنداش. يەنىلا ئىش تەيۋەنگە مۇقىملاشتى. ئەمدى تەيۋەننىڭ قانداق، تەقدىرىنىڭ قانداق بولىدىغانلىقى توغرىسىدا بۇ ئوبزورچىلارنىڭ ياكى پىكىر قاتناشقۇچىلارنىڭ مۇشۇنداق بولىدۇ دەپ ئېيتالايدىغان ئاساسى يوق. نېمىشقا دېسىڭىز، ۋەزىيەت ئۆزگىرىپ تۇرىدۇ، ۋەتەنداش. ۋەزىيەت ئۆزگىرىپ تۇرىدۇ، شۇڭا مۇشۇنداق ئاساسى يوق. ۋەزىيەت ئۆزگىرىپ تۇرىدۇ. بىراق، بۇلار توختىماي پىكىر قىلىۋاتىدۇ. خىلمۇ خىل، خىلمۇ خىل، خىلمۇ خىل پىكىرلەر. بۈگۈن بۇ باشتا بۇنى سىزگە يەنە ئىككىنچى قېتىم، تۈنۈگۈن بىر ئالغان ئىدۇق ئېغىزغا. بۈگۈن ئېغىزغا يەنە بىر ئالدۇق. ئەمدى بۇ تەھلىلىمىزنىڭ باشلىنىشى بولسۇن. ئەمدى تۆۋەندە بۈگۈن سىلەرگە تەييارلاپ كەلگەن قىسقا خەۋەرلەرنى ئاڭلاڭلار، ۋەتەنداشلىرىم. قىسقا خەۋەرلەر مۇنداق. جۇڭگو چۆللەردە ئورمان بىنا قىلىشنى دەرھال توختاتتى. مىليون گېكتار قۇملۇققا قارا يوپۇق ياپتى. ئامېرىكا مەسخىرە قىلدى. قۇملۇقنىڭ ھوقۇقىنى بولسىمۇ ھۆرمەت قىل. كۆردىڭىزمۇ؟ ئامېرىكا مەسخىرە قىلدى جۇڭگو كومپارتىيەسىنى. قۇملۇقنىڭ ھوقۇقىنى بولسىمۇ ھۆرمەت قىل، دېدى. مەرىپەت ئىشخانىسى، 7-ئاينىڭ 26-كۈنى. مەن مۇشۇ خەۋەرنى سىزگە مۇشۇنىڭ بىلەن ئۈچ قېتىم يەتكۈزدۈم. تەكلىماكاننى ئاچىمىز دەپ ئېلىپ چىققان ئۇ يەردىكى توشقانلار، مىليونلىغان توشقانلار. تەكلىماكاننى ئاچىمىز دەپ ئاپىرىپ تاشلىغان تىراكتورلار. تەكلىماكاننى ئاچىمىز دەپ ئاپىرىپ ئۇ يەردە مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقان مىليونلىغان ئۇيغۇرلار. مۇشۇلارنى قوشقاندا تەكلىماكانغا يۈرۈش قىلىش، ئېكولوگىيەنى بۇزۇشقا يۈرۈش قىلىش. تەكلىماكانغا يۈرۈش قىلىش، يەنى ئاشلىق كانىغا ئايلاندۇرۇپ، كۆچمەنلەر، كۆچمەن خىتايلارنى كۆچۈرۈپ چىقىشقا يۈرۈش قىلىش ۋە شۇنىڭغا تەرەددۇت قىلىش. ھەممىسى قوشقاندا جۇڭگو كومپارتىيەسى تەكلىماكانغا قول سېلىپ، ئۇيغۇرىستاننىڭ بۇ چۆللۈكىگە قول سېلىپ، ئۇيغۇرغا بۇزغۇنچىلىق قىلىش، مۇھىت بۇلغاش، ئېكولوگىيە، ئىقتىسادىي مەسىلە ۋە مەجبۇرىي ئەمگەك ھەممىسى قوشۇلۇپ كەلگەن ئەھۋال ئاستىدا ئۇيغۇر مىللىتىگە زىيانكەشلىك قىلىش. بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پەن تەتقىقات ئالىملىرىنىڭ تەكشۈرۈشى، مەكىن مەمۇرىيەتنىڭ بۇنىڭغا كۆڭۈل بۆلۈشى ئارقىلىق قۇملۇقنىڭ بولسىمۇ ھوقۇقىنى ھۆرمەت قىل، دېدى. ئامېرىكا قوشما شتاتلىرى شۇنى دېگەندىن كېيىن، ھازىر تەكلىماكان چۆلىدە قېدىرىش ئېچىش ۋە يەرنى بىناغا ئۆزگەرتىش ھەرىكىتى خىتاينىڭ توختىدى، ۋەتەنداش. دېمەك، توختىدى دەپ چۈشىنىڭ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، دۆلەت ئىشلار كاتىپى قارشى تۇرىمىز دېگەن ئىدى. جۇڭگو تۇيۇقسىزلا تەيۋەن بوغۇزىدا ئەمەلىي ئوق بىلەن مانېۋىر قىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. ھازىر نېمە دېدۇق تەيۋەن توغرىسىدا؟ بۇ يەر دۆلەت ئىشلار كاتىپى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى. قارشى تۇرىمىز دېگەن ئىدى. نېمىگە قارشى تۇرىمىز دېگەن ئىدى؟ سەن ھازىر تەيۋەن بوغۇزىنى ئارقا ھويلىغا، ئارقا ھويلىدىكى كۆلچەككە ئايلاندۇرماقچى بولۇۋاتىسەن. نېمە قىلىمەن دېسەڭ، شۇنى قىلىۋاتىسەن. ھاي! دەپ ئاگاھلاندۇرۇش بەرگەن ئىدى مانىلا يىغىنىدا دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو. ئەمدى ھازىر شۇ گەپنىمۇ نەزەرگە ئىلمىگەندەك، خىتاي ھۆكۈمىتى ھەدەپ ئەمدى تەيۋەن بوغۇزىدا ئەمەلىي ئوق ئېتىش بىلەن ھەربىي مانېۋىر قىلىدىغانلىقىنى ئېلان قىلدى دەيدۇ. پۇلغا قارايدىغان يىللار 7-ئاينىڭ 27-كۈنى يۈتى. يەنە بىر خەۋەر ئېكراندا. ۋاڭ جىنپىڭ تەگلىكنى ئاشكارىلىدى مانا. ھېلىقى مەن ئېيتقان ۋاڭ جىنپىڭ تەگلىكنى ئاشكارىلىدى. تەيۋەن، ئارمىيە، دىپلوماتىيە ئىشلىرىنى جۇڭگو قۇرۇقلۇقىغا تاپشۇرۇشقا تەييارلىق قىلىش كېرەك. تەيۋەننىڭ نۆۋەتتىكى پىرېزىدېنتى لەي چىڭدې ئالاقزادە بولۇشقا باشلىدى. تەيۋەن سىياسەت سەھنىسىدە يېرىم كېچىدە يەر تەۋرىدى. 86 ياشلىق ۋاڭ جىنپىڭ تۇيۇقسىز ئارمىيە، دىپلوماتىيە ئىشلىرى جۇڭگو قۇرۇقلۇقىغا تاپشۇرۇلۇشى كېرەك، دېدى. دېمەك، دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ تەگلىكىنى ئېچىۋەتتى. ئىككى قىرغاقنىڭ ئاخىرقى ۋەزىيەت رامكىسى ئاشكارىلاندى. مەزمۇنى، بۇنىڭ مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك مەزمۇن جۇمۇ، ۋاڭ جىنپىڭ دەرىجىدىن تاشقىرى بىر خەۋەرنى ئېلان قىلدى. باشقۇرۇش ھوقۇقى جەھەتتە بىر-بىرىمىزگە مەنسۇپ ئەمەس، ياكى تەيۋەنگە مەنسۇپ ئەمەس جۇڭگو، ياكى جۇڭگوغا مەنسۇپ ئەمەس تەيۋەن. باشقۇرۇش ھوقۇقى جەھەتتە. ئىگىلىك ھوقۇق جەھەتتە ئوخشاش. لېكىن ئايرىلمايدۇ. ئىگىلىك ھوقۇق جۇڭگولۇقنىڭ بىر جۇڭگونىڭ ئۇ يەر بولسۇن، بۇ يەر بولسۇن، بىر جۇڭگونىڭ، جۇڭگونىڭ ئىگىلىك ھوقۇقىدىكى زېمىنلار دېمەكچى. ئايرىلمايدۇ. تەيۋەن، جۇڭگو، جۇڭگو تەيۋەندىن ئايرىلمايدۇ. تەيۋەن ئارمىيەسى چوڭ قۇرۇقلۇققا تاپشۇرۇلىدۇ. تەيۋەن دىپلوماتىيەسى چوڭ قۇرۇقلۇققا، جۇڭگوغا تاپشۇرۇلىدۇ. بۇ قىسقىغىنە بىر جۈملە سۆز شۇ ھامان ئۈستەل ئۈستىگە چىقتى. شۇ ھامان ئۈستەل ئۈستىگە چىقتى. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. جۇڭگو ئامېرىكا ئۇرۇش قىلامدۇ؟ ۋاشىنگتون بەلگىلىك ئاۋاماتىكا ئۆزىنى ئاشكارىلىدى. جۇڭگو فىلىپپىن بىر ھەپتە ئىچىدە ئۈچ قېتىم كەسكىن ئېلىشتى. 26 دانە ھەربىي پاراخوت بۇ ئېلىشىشقا، تىركىشىشكە قاتناشتى. ئامېرىكا ئاۋاماتىكىسى جەنۇبىي دېڭىزغا كىردى. جۇڭگو ئارمىيەسى قاتتىق پوزىتسىيە بىلدۈردى. جۇڭگو باش ئەلچى دەرھال غەزەپكە كەلدى. يەر شارىغا نەزەر تور بېتى، 7-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ. جۇڭگو ئىراننى قوللاپ ئېچىنىشلىق ھالدا ئالغا قالدى. پاكىستان تۆمۈر يولى ئالغان قەرز پۇلىنى قايتۇرمىدى. مانوچە گەپكەن مانا. پاكىستان تۆمۈر يولى جۇڭگودىن قەرز ئالغان پۇلنى قايتۇرمىدى. دۇڭسەن مالىيە خەۋەرلىرى تور بېتى، 7-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ. ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي قاتتىق گەپ قىلدى. كېلەر قېتىم زەربىگە ئۇچرايدىغىنى كرېمل سارىيى دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 26-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى داۋاملىشىۋاتىدۇ. ئۇكرائىنا ئادەمسىز ئايروپىلان ئارقىلىق يىراقتىن رۇسىيەنى نىشانغا ئېلىۋاتىدۇ، زەربە بېرىۋاتىدۇ. ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي 26-كۈنى مۇنداق كۆرسەتتى: ئىچكىرىلەپ زەربە بېرىش، ئىچكىرىلەپ زەربە بېرىش يىغىنى چاقىردىم. يەنى رۇسىيەگە تېخىمۇ ئىچكىرىلەپ زەربە بېرىش ئۈچۈن يىغىن چاقىردىم. ئۆزىنىڭ كابىنېتى، ھۆكۈمەت كابىنېتى. ئاۋۋال بەلگىلەنگەن تەرتىپ بويىچە ئىلگىرىلەپ، مۇھىم نىشانلارغا زەربە بېرىمىز. پىرېزىدېنت زېلېنسكىي مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتە ئۇكرائىنانىڭ زەربە بېرىش مۇساپىسى 3000 كىلومېتىرغا يېتىدۇ. يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت دونالد ترامپ ئىمپېرىيەسى دەيدۇ. ماۋزۇنى شۇنداق قويۇپتۇ، بىر خىتاي كىشى يازغان كىتاب ئىكەن، شۇ كىتابقا پىرېزىدېنت دونالد ترامپ ئىمپېرىيەسى دەپ ئىسىم قويۇپتۇ. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ يېڭى سىياسىتىنى كۆرۈپ يەتتۇق. دۇنيانىڭ يېڭى تەرتىپىنى بۆسۈپ تاشلىدى. دۇنيانىڭ يېڭى تەرتىپى قايسى ئىدى، ۋەتەنداش؟ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئامېرىكىلىقلار ئۆزى تىكلىگەن دۇنيانىڭ يېڭى تەرتىپى. ئۇنىڭ مەزمۇنى بىر جۈملە سۆز بىلەن ئېيتسىڭىز، دېموكراتىيە. دېموكراتىيە، ئەركىنلىكنى پۈتۈن دۇنيادا ئەمەلىيلەشتۈرۈشكە تىرىشچانلىق كۆرسىتىش ۋە ئۇنىڭ كاپالەت قىلىش. ھازىر ئەمدى مۇشۇ سىستېما، دۇنيانىڭ يېڭى تەرتىپى، يېڭى سىستېمىسى دېيىلگەن سىستېما بۆسۈپ تاشلاندى. دۇنيانىڭ يېڭى تەرتىپى بۆسۈپ تاشلاندى. دېمەك، پىرېزىدېنت دونالد ترامپ بۇنى بۆسۈپ تاشلىدى. ئەمدى ئۆزى يەنە بىر تەرتىپ، دۇنياغا يەنە بىر تەرتىپ ئورنىتىش كېرەك. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتى. بۇ يەردە بۇنىڭ دەۋاتقىنى، بۇ كىتابنى يازغان كىشىنىڭ دەۋاتقىنى مەقسەت مۇشۇ. تەيۋەن تەييارلىق قىلىپ قويدۇڭلارمۇ؟ مانا سوئال قاراڭ ئەمدى. باشتا بىز تەيۋەن دەپ كەلدۇققۇ. دۇنيانىڭ يېڭى تەرتىپى ئۆزگىرىۋاتىدۇ. تەيۋەن سەنمۇ ئۆزگىرىۋاتىسەن. تەييارلىقىڭ بارمۇ؟ تەييارلىق قىلدىڭمۇ؟ دەيدۇ ۋەتەنداش. TVBS خەۋەرلىرى، 7-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ. ئەمدى ما خەۋەرگە دىققەت قىلىڭلار جۇمۇ. پۈتۈن ئاچقۇچ، ئالتۇن ئاچقۇچ. ئالتۇن ئاچقۇچ مۇشۇ يەردە قاراڭ، ھە. FBI، ئامېرىكا قوشما شتاتلىرى فېدېراتسىيىلىك، يەنى فېدېرال تەكشۈرۈش ئىدارىسى تۇنجى قېتىم بېيجىڭغا كىردى. ۋاڭ شياۋخۇڭنى نەق مەيداندا، ۋاڭ شياۋخۇڭغا نەق مەيداندا بېسىم ئىشلەتتى. 7-ئاينىڭ 25-كۈنى ئۈمىد ساداسى تىۋى. يەنى بىر ئالتۇن ئاچقۇچ مەن يەردە دەيمەن، قاراڭ. FBI تۇنجى قېتىم بېيجىڭغا كىردى. ۋاڭ شياۋخۇڭ، ساقچى مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ شياۋخۇڭغا نەق مەيداندا بېسىم ئىشلەتتى. سىياسەتنىڭ بېشى مۇشۇ يەردە، سىياسەتنىڭ ئاخىرقى نەتىجىسى مۇشۇ يەردە جۇڭگونىڭ كەلگۈسىنىڭ ۋە ھازىرەنلىكىنىڭ بىر تەرەپ قىلىنىشى مانا مۇشۇ يەردە. دېمەك، مانا مۇشۇ يەردە جۇڭگولۇق ئەپەندىلەر. شۇڭا داجىماي كەينىڭلارگە، سەكرىمەي ئالدىڭلارغا، چوڭ سەكرەپ ئىلگىرىلەش دېگەندەك ئەينى چاغدا. چوڭ سەكرەپ ئىلگىرىلەش دېگەندەك ئەينى چاغدا سەكرىمەي، تىمتىك قۇلاق سېلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى تەرەپكە قۇلاق سېلىپ، مەسىلىنى، ھەر قانداق مەسىلىنى سىياسىي يول بىلەن ھەل قىلىش ۋە ھەر قانداق مەسىلىگە سىياسىي يول بىلەن جاۋاب بېرىشنى ئۆگىنىڭلار، جۇڭگو كومپارتىيەسى. مانا ما مېنىڭ نەسىھەتىم سىلەرگە، جۇما، جۇڭگو كومپارتىيەسى. سىلەرنىڭ نەسىھەتىڭلارنى، ئىدىيەۋى تەربىيەلەڭلارنى 76 يىل ئاڭلاپ چوڭ بولغان ئادەملەر بىز. ئەمدى بىز سىلەرگە بىر مەسلىھەت بېرىپ باقايلى، جۇڭگو كومپارتىيەسى. FBI بېيجىڭگە كىردى. نەق مەيداندا ساقچى مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ شياۋخۇڭغا بېسىم ئىشلەتتى. ئەمدى يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. سەي يىڭۋېن 8 يىل ھاكىمىيەت يۈرگۈزگەندە تەيۋەندە، پىرېزىدېنت لەي چىڭدېدىن ئاۋۋال ھاكىمىيەت يۈرگۈزگەن ئايال كىشى سەي يىڭۋېن. 8 يىل ھاكىمىيەت يۈرگۈزگەندە، دالاي لامانىڭ تەيۋەننى زىيارەت قىلىشىنى توسۇپ قالدى. دالاي لامانىڭ تەيۋەننى زىيارەت قىلىشىنى توسۇپ قالدى. لى دېڭخۇينىڭ ئىسمىنى ئېغىزغا ئالمىدى. چېن شۈيبيەننى تۈرمىدىن قويۇپ بېرىشنى رەت قىلدى. ئۈچ خىل ئىتائەتمەن بولۇش جۇڭگو كومپارتىيەسىنى خوش قىلدى. سىياسەت دەل كېلىپ قېلىش بولمايدۇ تارىختا. ھەممىسى ئورۇنلاشتۇرۇلغان بولىدۇ. توڭ ۋېنشۈن خانىم. ھەر كۈنى مۇشۇ يەرگە ئېلىپ قويۇۋالىمەن دەيمەن. ھەر كۈنى ئۇنتۇپ قالىمەن دېسە، خۇدانىڭ ئەمرى. ئەجەب تاپتىما. زۇكام. تۇيۇقسىز مۇنداق زۇكام بولۇپ قالىدىغان ئىشكەن ھە. ھەممىسى ئورۇنلاشتۇرۇلغان بولىدۇ، توڭ ۋېنشۈن. 7-ئاينىڭ 27-كۈنى ئىدى. ئامېرىكىدىن گۇمان قىلىش، ياپونىيەدىن گۇمان قىلىش. جۇڭگو كومپارتىيەسى ئەمەلىيەتتە ئامېرىكا ۋە ياپونىيەنىڭ تەيۋەن ئىشلىرىغا ئارىلىشىدىغانلىقىنى بىلىدۇ. بۇنىڭغا چوقۇم ئىشىنىدۇ. توڭ ۋېنشۈن، 7-ئاينىڭ 27-كۈنى ئىدى. مېڭ جۈجاڭ، ئوبزورچى، تەيۋەنلىك مېڭ جۈجاڭ. ئامېرىكا، تەيۋەن، جۇڭگو ۋەزىيىتى ئاشكارىلاندى. ئامېرىكا تەيۋەن ئاندرويد ئىتتىپاقى، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ سىياسىتى زور دەرىجىدە ئۆزگەردى. شى جىنپىڭنىڭ ھوقۇق كىرىزىسى، جۇڭنەنخەيدە كۈرەش يۇقىرى ئەۋجىگە كۆتۈرۈلدى. خەيرلىك سەھەر تور بېتى، 7-ئاينىڭ 27-كۈنى يوتاق. شى جىنپىڭ ئۇزۇن كېسەل بوشاپ كەتتى. ۋاشىنگتون بەلگىلىك ئاۋئاماتىكا زەربىدارلار گۇرۇپپىسى سەپراس بولۇپ، جۇڭگو كومپارتىيە ئارمىيىسىگە خىرىس ئېلان قىلدى. خۇليۈرېن تور بېتى، 7-ئاينىڭ 27-كۈنى يوتاق. 6 مىنۇت ئىلگىرى سۆھبەت ۋەزىيىتى بۇزۇلدى. ئۇرۇش باشلايدۇ. يەنى ئىرانغا قارىتىۋاتقان گەپ جۇمۇ. سەئۇدى ئەرەبىستاننىڭ خام نېفىت يادروسى ياكى مەركىزى ھۇجۇمغا ئۇچرىدى. ئىران زېلېنسكىي ئۇكرائىناغا ئۇرۇش ئېلان قىلدى. ئارىلىقتا ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بۇيرۇق چۈشۈرۈپ، رۇسىيە تەرەپتىن ئىرانغا كېتىۋاتقان ھەربىي پاراخوت توشۇغۇچى، ھەربىي مۇلازىمەت توشۇغۇچى پاراخوتنى ۋەيران قىلىۋەتتى ئۇكرائىنا ئارمىيەسى. شۇنىڭدىن كېيىن ئىران ھازىر ئۇكرائىناغا ۋە زېلېنسكىيغا ئۇرۇش ئېلان قىلدى، دېدى. ئۈمىد ساداسى، 7-ئاينىڭ 27-كۈنى، يۇتۇب.